فرض کنے من گوشگ لوٹاں، تو چے کنے؟ یک اشی واسطہ جست انت۔ تئی پت چے کنتی؟ یک اشی واسطہ جست انت، اے کارے کا۔ شما چہ ٹیما پاد کائیتے؟ یک اشی واسطہ جست انت۔ تو چہ ٹیما نگن ورے؟ شما چے دنے تو نماز وانے، چے دنے تو روچگ دارے؟ مطلب یک اشی واسطہ۔ چے دنے تو اسکولا روے؟ تو اسکولا پرچا نہ روے؟ تو پرچا نماز نہ وانے؟ تو پرچا روچگ نہ دارے؟ تو پرچا اشی میں مدد نہ کنے؟ چے دنے تئی مدد کنتی؟ آشی منی مدد نہ کنتی۔ مطلب تو پرچا اشی مدد نہ کنے؟ بچے درستیں سوال انگلش توکا ڈو ڈز توکا بنا۔ انگلش توکا ڈو ڈز سوال کجام بنا بلوچی توکا؟ من گوشاں چے دنے تو روچگ دارے، چے دنے تو نماز کنے، یکے شما نماز نہ کنے۔ گوشاں تو پرچا نماز نہ کنے؟ چے دنے تئی مدد کنتی، اے منی مدد نہ کنتی، اے مدد تئی پرچا نہ کنتی؟ ٹھیک ہے، ایلیں سوال یک اشا ڈو ڈز توکا کنا۔ ڈو ڈز استعمال بی مدام واسطہ، یک کشی کارانی واسطہ۔ بلے پہلا سوال من لکھتا، What do you do? What do you do? اشی معنی چی ہے؟ تو چے کنے؟ دومی سوال من لکھتا، What are you doing? ادا از ایم آر ہم بناتے۔ اشی معنی چی ہے؟ تو چے کنگے، مطلب، what do you do معنی تو چے کنے، یک کشی کے واسطہ مطلب۔ What are you doing معنی تو چے کنے، انی کے واسطہ، اے ٹائم انی کے مطلب معنی نے گا، ما ہمیں ٹائم شما لکھنا، What are you doing? What do you do شما جواب چے بیت کا؟ I'm a student. What are you doing جواب چے بیتے؟ We are learning English. بس اے فرق ہے، اے کسے ڈو ڈز کوئسچن ہے، اے کسے از ایم آر کوئسچن ہے۔ اے ڈو از ایم آر میں شمارا گوستیں لیسن انتا وانینتا۔ نی ما ادا دگہ سوال لکھتا، Where do you work? Where do you work? اشی معنی چی ہے؟ تو کجا کار کنے؟ تو یکی اگر جست کنگ لوٹے گے تو کجا کار کنے؟ تو چے کار کنے گے؟ What do you do? تو چے کنے گے؟ What do you do? اگر تو وتی جواب آ دا۔ انچو من گوشاں، I'm a teacher، شما چے، What do you do? من شما جست، شما چے گوشے؟ We are student. چے شما نی وانے گے؟ اگر یکے بینک کا کارا بی، I work in a bank. I work in a shop. I work in a factory. ٹھیک ہے نا؟ I'm a farmer. ہر جائے کارا بی ہمودا گوشی۔ What are you doing معنی فی الوقت، موجودہ وقت تو چے کنے گے۔ اچھا، where do you work معنی تو کجا کارا کنے؟ ہمودا ہر جائے کارا بی ہمودا گوشی۔ I work in a bank، من یک بینک یا کارا آیاں۔ اچھا، do you like music? اشی معنی چی؟ مطلب ترا میوزک پسند ہے، یک کشی کی واسطہ جست ہے، یعنی کہ ترا میوزک پسند ہے۔ ما شمارا گو کہ ڈو ڈز ہمودا ما جست کنے کہ یک کار یک کشی کی نہیں بی، مدامی بی، مسلمہ حقیقت بی، ڈیلی روٹین بی، شروع ٹائم بی، ما ڈو ڈز ہم وہی سوال بنائیں گے۔ سوال دو طریقہ ہیں، ویک اور اسٹرانگ۔ ویک ہمائیں کہ ڈو ڈز ہم بی، اسٹرانگ ہمائیں کہ او ڈبلیو ایچ ہم۔ یاد بکنے کہ ڈبلیو ایچ ہم بنائیں، بلے ڈبلیو ایچ چے فوراً بعد ما ڈو ڈز جنیں۔ ڈز، اگر میں سبجیکٹ واحد ہے، ما ڈز جنیں ڈبلیو ایچ چے رند، ڈو میں سبجیکٹ جمع ہے، گڑا ما ڈو جنیں۔ نیزا بیچارے ادا لکھتا، کسے، Do you like music? اشی معنی چی ہے؟ اگر پسند ہے شما جواب چے دیتی؟ Yes, I do. اگر پسند نہیں شما چے گوشے؟ No, I don't. No, I don't. اچھا، ویک کوئسچن جواب یس اور نو ہم دے با۔ اسٹرانگ کوئسچن جواب یس اور نو ہم نہ با۔ ما شما شا What is your name? شما چے گوشے؟ My name is. یس اور نو گوشت کنے تے؟ ما شمارا گوشاں کسے، Are you Samra? شما چے یس؟ اگر یکی پرتن سمرا بی، نہیں چے نو، I'm not Samra. من شمارا سادہ گوشتا کسے یس اور ناٹ جواب ایک ویک کوئسچن دے کو، اسٹرانگ دے۔ نی ادا لکھتا، ادا چے لکھتا، دومی سوال وانی شیا؟ Does she help you in study? اشی معنی چی ہے؟ اے تئی مدد کنتی، مطلب یک کشی کی واسطہ جستے، اے تئی مدد وانگ توکا کنتی۔ اگر کنتی تو چے گوشے؟ Yes, she does. اگر نہ کنتی شما چے گوشے؟ No, she doesn't. نی ادا چے، When do you get up? اشی معنی چی ہے؟ تو چہ ٹائما پاد کائے، مطلب امروچ روٹین ہے گتے گا جستے۔ When do you، چے when لگتا، when چے رند do لگتا۔ اے ویک کوئسچن ہے، وہ ڈز ہم وی شروع، do ہم وی شروع۔ ادا ویئر ہے، ویئر چے رند ڈو ہی لگتا۔ When do you get up? معنی تو صبح چہ ٹائما پاد کائے۔ نی اشی جواب شما یس اور نو تو دات کت کنے؟ شما چے گوشے؟ When do you get up? I get up at ٹائم ہے گوشے نا، I get up 5 o'clock, 6 o'clock, 7 o'clock. یس اور نو گوشت نہ کنے۔ ما شما چہ ٹائما پاد کائے تے، شما گوشے ہاؤ۔ بیتی نہ کنا، شما 5 بجے پاد کائے۔ How much does it cost? اشی معنی چی ہے؟ اشی خرید چنچو کی، اشی قیمت چنچو کی۔ اور آج قیمت بی ما یہ گوشیں کہتے ہیں، it cost 7 rupees, 10 rupees, 5 rupees, 9 rupees, ٹھیک ہے؟ What does this word mean? من ایک ورڈ لکھتا بی، تئی معنی نہ آئے گا، تو یہ کنے، what does this word mean? ہے نا، ایشی مطلب چے بی؟ ایشی معنی چی؟ گڑا شما ایشی معنی ہے۔ It means، شما جواب دیتے، it means. اگر نہ دی شما چے گوشتے؟ اگر آئی معنی نہ شما گڑا چے گوشتے؟ I don't know. I don't know. نو نہ گوشی، من ترا نو واسطہ جستا نہ آں۔ من نہ گوشی چے کنا ترا ایشی معنی کئے، تو گوشی نو۔ من پرس کنا معنی لکھتے۔ ادا معنی لفظ لکھتا، لفظ معنی کوئسچن۔ ادا من لفظ، فرض کر ادا من لفظ لکھتا، لفظ است کوئسچن۔ من شما لکھتا، what does it mean? What does it mean? اگر ایشی معنی کئے شما گوشے سوال۔ It means سوال۔ ٹھیک ہے نا؟ نہ تو گوشے، I don't know the meaning of this word. It means. اگر کہتے شما گوشے، it means. What does this word mean? فرض کر ما گوشے، what does this word mean? A word معنی چی ہے؟ ایشی مطلب چی ہے؟ اگر شمارا کہتے شما گوشے سوال، ایشی معنی سوال ہے۔ اگر نہ کہتے، I don't know the meaning of this word. This word means سوال۔ اے ورڈ معنی سوال ہے۔ ادا بچارے، what does your father do? ایشی معنی چی ہے؟ مطلب یک کسی کے واسطہ جستے ہیں، یہ کار بارے کا جستے ہیں، تئی فادر چے کنتے؟ نی ہرچی پت ہما کارا کنے گا بہ گوشی، یک گوشی، my father is a teacher, my father is a farmer, my father is a shop owner, my father is a driver. ٹھیک ہے نا؟ What does your father do? فرض کر من سازین ءَ جست کناں۔ سازین، what does your father do? My father is a cook. What does your father do, Muskan? What does your father do, Janzeb? What does your father do, Noman? Farmer. Noman جواب دے کہ فارمر ہے، اے جواب دے کہ ہوٹل اونر ہے، تو جواب دے کہ شاپ کیپر ہے، تو جواب دے کہ کوک ہے۔ بچہ ہرچی پت ہما کار ہے، ایشی مطلب ہے، what does your father do? منا تئی پت چے کار کنتے، یک شے کے واسطہ، اے ڈیلی کار عمل کرتا، ٹھیک ہے۔ Do they like fish? بس اے دو کس نشتا بی، اے دوئینا، نعمان و کیا، ٹھیک ہے نا؟ مشا do they like fish? اگر پسند کنے شما چے جواب دیتے؟ Yes. Yes, they do. اگر نہ کنے شما چے جواب دیتے؟ No. No, they don't. فرض کن، does she play cricket? فرض کن من مسکان بارے کا جست کناں۔ Does she play cricket? اگر کرکٹ لیب کنتے شما چے گوشے؟ Yes. Yes, she does. اگر لیب نہ کنتے گڑا شما چے گوشے؟ No, she No, she doesn't. یہ دوئیں ویک کوئسچن ہے، شاید جواب میں yes اور no تو کرا ہے question. Do your parents speak English? من شمارا گفتا ہے۔ چی معنی چی ہیں؟ Do your parents speak English? چی معنی چی ہیں؟ تئی مات پت انگلش گپ کت کنے، گپ کت کنے شما چے گوشے؟ Yes. Yes, they do. Yes, they do. اگر کت نہ کنے شما چے گوشے؟ No, No, they don't. بچے یہ ویک کوئسچن، شی جواب میں yes اور no تو کر۔ When do you go to bed at night? ایشی معنی چی ہیں؟ چہ ٹائما وپسے؟ ایشی جواب شما yes اور no تو کر کت نہ کنے، شما ٹائم گوشے۔ At 7 PM, at 8 PM, 9 PM. I go to bed at 9 PM. ٹھیک ہے؟ Mine, where do you play? Why don't you play in the ground? بچار مائن گوشگیں کہ استیں آودا بچک لیب کنتے۔ Boys play there and our parents don't allow us to play with the boys at same time in the ground because our tradition don't allow this us. گوشگیں کہ استیں آودا بچک لیب کنن، مئے والدین مارا اجازت نہ دیاں کہ ما آیاں ہور لیب بکنیں، او مئے ٹریڈیشن، مئے روایت، مئے چیزیں مارا اجازت نہ دیاں۔ That's why we play at home. That's why we play at home. ٹھیک۔ When do you play? شما چے گوشے؟ When do you play? شما جواب چے بی؟ چی معنی چی؟ When do you play? چی معنی چی؟ When do you play? چی معنی چی؟ تو کدی لیب کنے؟ شما گوشے ما بیگاہ لیب بکنیں۔ من شمارا جست بکنم، شما صبح پرچا لیب نہ کنم؟ چطور شمارا چطور جست بکنم؟ Why don't you play in the morning? Why don't you play in the morning? شما گوشے صبح ما وانیں، ما پمشکا صبح لیب نہ کنیں۔ We study in the morning, that's why we don't play in the morning. We play in the evening, but not in the ground, at home.